سان زبان ٿي هڻي. الله کان هڪ پٽ گهريو هو، پر الله هيء ڌيء ڏئي ڇڏي. پٽ گهر جي نعمت هوندي آهي. بابا ها، پٽ ڀلي گهر جي نعمت ڇو نه هجن، پر بابا ڌيئريون به گهر جون نعمت هونديون آهن. گهر جا ڪم ڪار چڱيء طرح سکي وٺ. تنهنجي شادي ڪرائڻ لاء ڇوڪرو ڏسي ڇڏيو آهي. بابا سائين پهرين مون کي ڏسي وٺ بابا سائين پنهنجي ڌيء کي ڏسي وٺ منهنجي عمر ئي ڇا آهي بابا سائين. مون سان گهڻي بڪ بڪ ٿي ڪرين ڪيتري عمر توکي کپي جيڪو ڪرڻو اٿئي ساهرن ڏي وڃي ڪجان. بابا مان پڙهي ڪري ڪجهه ڪرڻ ٿي چاهيان بابا الله کي پنيو مان پنهنجي پيرن تي بيهڻ ٿي چاهيان مون کي ڪجهه ڪرڻو آهي. پيرن تي بيهڻ ٿي تنهنجا پير ئي هتي مان ڀڃي ٿو ڇڏيان. شڪر ڪر جو اڃا تائين زنده آهين. توکي ننڍي هوندي ئي گهٽو ڏئي ماري ڇڏيان ها ته اڄ اها بڪ بڪ نه ٻڌان ها. بابا طعنا هڻي هڻي ته تون امان کي ماريو ڇڏيو. اڃا ڪنهن ڪنهن کي ماريندين. مون سان زبان ٿي هڻين؟ نه بابا نه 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 بابا نه. حال منهنجا ڪير ٻڌندو ڪير آ منهنجو هتي لڙڪ منهنجا ڪير اگهندو ڪير آ منهنجو هتي ڪير آ منهنجو هتي حال منهنجا ڪير ٻڌندو ڪير آ منهنجو هتي لڙڪ منهنجا ڪير اگهندو ڪير آ منهنجو هتي هو ڪير آ منهنجو هتي. ڪن کولي ٻڌ ڇڏ ڇوري، گهر ۾ تنهنجي ماء جي هڪ نه هلي، تنهنجي ڇا هلندي؟ جيڪا زبان هڻي اٿئي، هتي هڻي وٺ، ساهرن ۾ نه هڻجان، نه ته توکي زنده ساڙي ڇڏيندئي. ڪتابن جو ڪيڙو تنهنجي دماغ ۾ گهڻو ئي پيدا ٿي ويو آهي. اهي ڪتاب، اهي ڊگريون ڪٿي آهن؟ اهي ڊگريون، ڪتاب سڀ ڇوڪرن جي هٿ ۾ سٺا لڳندا آهن. ڇوڪرين جي هٿ ۾ ميندي سٺي لڳندي آهي. سمجهئي؟ هي ڪتاب تنهنجا اڄ مان سڀ ڦاڙي ڇڏيندس. تمام ڪري ڇڏيندس. نه بابا نه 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 منهنجا ڪتاب نه ڦاڙيو نه بابا منهنجا ڪتاب نه ڦاڙيو الله کي مڃو منهنجا گهڻي ٿي ڪتاب وئي نه ڦاڙيو. گهڻي ٿي وئي تنهنجي پڙهائي. صبح ٿئي ته مان تنهنجو بندوبست ڪيان ٿو. وڏيرا سائين السلام عليڪم. ها وڏيرا سائين مان ٺيڪ آهيان. ها منهنجي ڌيء جو رشتو پڪو ڪري ڇڏيو. ڇوريء جا هٿ ڳاڙها ڪرڻ جو ٽائيم اچي ويو آهي. بابا مون کي شادي ناهي ڪرڻي بابا مان پڙهي لکي ڪجهه ٿيڻ ٿي چاهيان بابا سائين مون کي ناهي ڪرڻي شادي. ڇوري ڪجهه پڙهڻو اٿئي ته پڙهه پر سڄي عمر پيء جي ڇاتيء تي مڱ ڏريندينء ڇا؟ ڏس شادي ته تنهنجي ٿيندي، سڀاڻي جو سڀاڻي تنهنجي شادي ٿيندي. ڇو پئي ڄڻي اهڙيون ڌيئر امان ڇو پئي ڄڻي اهڙيون ڌيئر امان ڌيئر پرايو ڌڻ اٿئي امان. ان گهر ۾ رهڻ کان بهتر آهي ته ڇو نه مان ڀڄي وڃان. مون کي ان گهر ۾ ناهي رهڻو. السلام عليڪم ادا. وعليڪم السلام. دوست تون ته شراب پي پي پنهنجي زندگي ئي خراب ڪري ڇڏي. هڪ ڌيء هئي اها به توکي ڇڏي ڀڄي وئي. توکي ته الله جو شڪر ادا ڪرڻ گهرجي جنهن توکي موت جي منهن مان بچايو آهي. ها اڇا ڊاڪٽر صاحب ڇا چيو ادا؟ اڙي ڊاڪٽر صاحب نه ڊاڪٽر صاحبه. ڊاڪٽر صاحبه ڇا مطلب دوست؟ اڙي هو ڏس اچي وئي ڊاڪٽر صاحبه به. ڊاڪٽر صاحبه توهان جي وڏي وڏي مهرباني توهان منهنجي جان بچائي مان غريب ماڻهو توهان کي بدلي ۾ ڇا ٿو ڏئي سگهان. بابا سائين، توهان نه سڃاتو، جنهن جي لاء توهان چلهه ۽ گهوٽ کان سواء ڪجهه نه سوچيو هيو. گڏي، منهنجي ڌيء گڏي آهين تون؟ ها، اها ئي گڏي، جنهن جا هٿ ڳاڙها ڪري سڄي زندگي ڪاري ڪرڻ پيا چاهيو بابا. گڏي، منهنجي ڌيء گڏي، مون کي معاف ڪري ڇڏ پٽ. نه بابا نه، مان ته توهان جو احسان ادا ڪيو آهي. ياد اٿو نه بابا، منهنجو احسان، جيڪو ننڍي هوندي توهان مون تي ڪيو هيو، جو ڄمندي توهان مون کي گهٽو ڏئي نه ماريو. توهان جو اهو ئي وڏو احسان آهي مون تي بابا. گڏي، گڏي مون کي معاف ڪر پٽ. منهنجي ڌيء مان تنهنجو گنهگار آهيان. احسان ته مان تنهنجو مڃان جو توهان مون کي هڪ نئين زندگي ڏني. ڌيء ۽ پٽ ۾ فرق ڪرڻ، هڪ کي پڙهائڻ ٻئي کي نه پڙهائڻ، سماج جو اهو هڪ وڏو ڏوهه آهي بابا. تو جهڙي ڌيء جا مان احسان ٿو مڃان، جنهن سڄي عمر مون کان ڪجهه نه گهريو. گهريو ته صرف برابري ڪرڻ جو درجو گهريو. مان هتي ويٺل پر جتي جتي منهنجو آواز پهچي ٿو، اهي سڀ پنهنجي پاڻ سان واعدو ڪريو ته ڌيء هجي يا پٽ، ٻنهين کي برابري جو درجو ڏيڻو آهي.